جمعه کده یار تیم خود. آره، معلم جان، ایشتی بچه؟ ما کار ندارم، ما مارم کار دارم. ما تیم رنگ موتر قد پیسه را کس نبرس پیش تو، موتر پیسه جور بسن. پیسه و موتر گفته خودکش. برو دیگه، ناخروب دیگه شو. پروردگارا، خدایا، یک چند میلیارد پول بنداز پایین. اینقدر فکر مادیات نباش، دنیا ارزششو نداره. توخ بچه، چطور پیسه خوب چیز هسته؟ محمد، او محمد. او آتای. بیا اینجا، بیا، بیا. نه، ما. او مزیابه خیلی حال ایلگشت شده، ده خانه گیرید نمیدین. ایلگشت نشتم دیگه. کجا رفته دی؟ برو بدم، ده کجا بدم؟ برو، 24 ساعت ده بروی تو. تو 24 ساعت ده خانه هیچ کار ده. خاطر خو پرسان کشی، کجا رفته دی؟ ول شو. برو بغل خاطر خو برو. کجا رفته دی تو؟ یک ده برو بدم، برو نام نداره؟ برو نه، نام نداره. حولی بلا تو بچه. میگیم خو؟ خو. اون موقع تو امروز و ماتم کدم آمد ده خانه. خو. بالای جان دو دور شونه پرسان کدوم، گفت که ما را علی قنجقم سیه رو یا نه نه. و نورا تو در نظر تو چیز کار کنی؟ ما کار چورت زدم که گو فکر ده سرم نماد. نه زاته، ما هستم، چیز ده غمش منده تو. تو که هستی او بچه، ما میگم اگو رای چاره ده باره امزو پیدا کنی. ای خدا ما رو تا کل سمپل دیده، به خدا بخشه دوشخ مونم، دوشخ. و تا دوشخ رو که ما می‌تونم دوشخ دو اسو یا پرکیلی بیگری قپ چواز کنی. او تا مو علی موتر قد پیسه از پیش دیم نبره. تو ده غم آغیخ یا ده غم موتر قد پیسه ای؟ خبر ندارم، موتر پیسه ضرورتره. لا حول ولا، خدای توبه، ما میگیم که ما که یک چند چاو در آستین دادم، شما چطور خس بی‌عقل برسیدین؟ او آتای، ما بی‌عقل نیم، خود تو بی‌عقل قدر. لا حول ولا، خدای توبه. حالی ای آغیت مهمه بلده است تو یا ای موتر قد پیسه؟ موتر فولدر رو خیلی خوبش موتر او. خبر ندارم بچه، این میته قصه شده. دیگه دخترم امروز کو ای ماتم کدم آمد بلیزمه. من ده خانه بدم. خب. این حال چیز کار کنی؟ ای نمیشی، ده خانه نمیشتی. حال ما مور چی رقم از خانه بور کنم؟ ما اوش خبر ندارم چی رقم بونی، خود تو مفهمی، کارت مفهمه. این کار از تو نیه؟ نه، مقصد موتر پیسه داره ما برسونم. لا حول ولا، خدای توبه، خدای توبه. حال خو چیز کار کنی؟ حالا او کم ده خانه، اور کس خانه بور نمی‌تنی آردی ما. ما کار ندارم، هم ده دیگه، تو مفهمی، کارت مفهمه. به گاس بای نیال اونو بچه خود درکش معلوم میشه، شاید بای میج بلده مردیم. خب، اول موتر پیسه مار بیدی، از بعد ما بخشید اقدام. موتر قد پیسه تو رو بیدی، من بچک بای میخن از ما جوست کنه، ما چیز کار کنم؟ شما کار ندارم، اول موتر پیسه رو بیدی، از بعد ما دسته کار میشم. نمیشه، او تو نکو، بی‌عقلی نکو، خون توگی دیونگی نکو، تو رای دیونگی نگی. او تای دیونگی نه، چیز دیونگی، تو ملموت ملموت نگی. تو دیونه رای راسی خو، دغه میت خیلی نی. او ما مولا دستی متای، تو دیونه، ما هم دیونه. تو هم دیونه ای؟ ما سیاد گرفتم، تو دیونه، ما دیونه. ما دیونه، تو دیونه، و بی‌بخت آبید دیونه، ای قص دیونه دک جا شونی مو. خبر ندارم دک جا میشه دیگه، کارای خودت بخین چی. حال ما تو فهمیده، 12 سال تو مکتب را یکدم خبر ندارم، تا تو دار رفته تو پتلی بازی کده، تو روشن فکری بیش، اگو فکر کو. پتلی بازی نکدم دیگه، 12 خواندم، سند خو گرفتم، چیز کار کنم؟ سند خو گرفته، بچه ته قربان لچکر رفته، گو جای معلمی ننی تو. معلمی به درد نمخوره، تو دیونه ای تو. آی دیونگی به درد تو مخوره دیگه. موتر باشه، پیسه باشه، معلمی چیز کنم؟ لا حول ولا. تا کی ره؟ تا کی ره تو از نان آتای نان مخری؟ او آتای. امی فولدر قنجقه امزی روپی امزی بچه مرتکه نبود، مستو دک جام شدی. یا جای نمیشدی، دک جام شدی. خستو تلبیستم دیگه. وانا بیگا صبا ما یا مبره. ما بینگرنم که تو چی رقم روزگار خو میچلنی، زور ندیده بابه ما. تا ما رفتم خو. کجا مری؟ مروم کار درم، من موتر پیسه به جای نشنکتر، موتر پیسه جور کنم پسه. مار موتر پیسه جور نی؟ آره. خوبه، برو. خدا حافظ تو. برو گوال از گیر زو خطا خورد، خو ما هم تور نمیدیم. دل خوش کده. سوک ده ما پیسه دوستیم. چیز خیلی جمعه کده یار تیم خود. آره، معلم جان، ایشتی بچه؟ ما کار ندارم، ما مارم کار دارم. ما تیم رنگ موتر قد پیسه را کس نبرس پیش تو، موتر پیسه جور بسن. پیسه و موتر گفته خودکش. برو دیگه، ناخروب دیگه شو. بابا، تیم من دستی؟ کجا شنم دیگه که نباشم؟ ما رفتم من دیگه نه خنجقه به باقر سر خوردم، یک روز شیش داردیم قصه دیگه اموجی. پاش تا آمدم، گفتم باش برم اگو چای مای جور کنم. کجا رفته دی گفتی؟ گفتم برم گندنه برم بلده شاو اگو بولانی مولانی جور کنم دیگه. رفتم آبه باقر سر را سر خور داردیم، یک لحظه قصه کدی بخی پا شد. گفتم باش برم بلده چای مای کنم که ناوقت نشنه، نه؟ بخشه گندنه رفته دی. در نظر تو مینجی گندنه اوش منی؟ خب پا شد دیگه نه، یک لحظه آردیم قصه کد، از زوستان قصه کد دیگه، همزو خاطر پا شد. یک لحظه قصه کده. تو ساعت 7 بجه که صبح که د بانه گندنه اوردو که رفته، اینیال که ساعت 5 بجه بیگاه مشه، یک ساعت بعد دیگه ملا ازو میده. تو ساعت تو خراب شده، ساعت تو. ساعت از ما خرابه؟ اره، ساعت تو خراب شده. ما یک لحظه میشه از خانه بور شدم. ما یک دم راست رفتم بلنه نور کشدم، زمینا را دیدم، ساعت از ما چطور خرابه؟ ما از خبر دارم ولی تو از ساعت 7 رفتی، حال ما در نظر خود من که 5-6 دقیقه شده. گمش کو، پشت از این تورا نگردم، من تکر بیگرون اونجا بیشی. خیر، نظر باش. روزه گرفته خو. اره، روزه دیگه. بچه نول منچی یک لحظه اینجا ما سر از ما بیل بیل کد رفت. خو چیز مو گفته، از راه از من اینجی سرقار بوجود رفت، گفت فولدر قد پیسه سوسو نکن. تور گفت؟ اره، گفت آتیم رو بگی. یعنی تره نو. تو امزی قضیه خبر دره ندره که همی گپا که بور شده؟ کدام گپا؟ دختر تو که صبح وای ماتم کدم اینجا بلدم ایم رسید. یال تک جایم خود خورده، ما از خبر درم، ما خو برو بودم. خبر ندارم، مال بور شد رفت، گفت کجا مروم. مقصد که صبح اینجا وای ماتم کد رسید بلیم که ما را علی میزنه که خبر ندارم که موترا خو گفت. اعصابم خراب بود، چندو گوشم نکدم. وی رامنده چکه تو در ما خبر ندادی که ما میمادم نه؟ خبر ندارم دختر که پیش چیم شو که می خسرا سیاه بود، به قد بگی که تازه از من نقل برکده. وی خدایا، اون نول دخاگ هم قدر زیبا دره، علی موتر عاجز نیست، در نظر ما مور زیده. حال که نزنه که پیش چیم شمو تناقی سیام شه؟ خود تو چیز گفتی، قدر پشتوانیش نمکدی؟ ما تو را نگفتم. که اولاد سیاسر همونش پرده شونه نه، حالی خس پیسه هم گرفتین، موترش هم گرفتین دیگه، سموار از کجا کنی که پس بدی؟ است خدا مهربان، خیره. که پس ببره آبروی دم موره نه؟ آبروی باره دگور روپی قد فولدر نره، ای بچه هم راست هم موگه. خو دیگه. اوه، نه دختر تو. آه، تا بیا من دنشنی. بیا اینجی بشی. کجا هستی؟ کجا بودی؟ چه کار می‌کردی؟ ما دو خانه خو. چیز کده چکه تر آواز خو رنگ برنگ نی. خبر نداره؟ نه. آتیم نگفتست تو؟ آتای نگفتی درش؟ آتیت که تو رست موگه. خود زبون از خود تو بشنوم که آواز خو قدر رنگ برنگ نی، رست بگی چیز کده؟ خود تو خانه اید نی، ما چیز رقم بگیم؟ آبید کن از کارایش هم معلومه دیدی؟ که صبح ساعت 7 بجه رفته، این حال ده بیگاه پاس اون هفته و کشیشت، میگه ما گنده نیوردم. تو مینجی گنده نیوش منی؟ آه، تیز آوار لور سو که توره زیز کار است. گه ده خانه که ما بور شدم، امو میگه راست میگه، خاطوس خانه بور شد، بای بز گم شد، امو راست. امو راست، راست میگه ره. ما مرم برو مایم که محمد رسو در سر سر روش در اینی دختر از او دور ما یک چیز گبه اینجی، ما از یک چیز خبر ندارم. روز بگین که ما هم خبر شونم. تو را یعنی من جوا کی قدر بلبل زبانی نکو بلده از ما تو بگی خو. ای دختر کسته از امزو خانه توتال توتاک دم دم روزم ساگایش تام دانم زورم ما کم نگده دون موترم ده. محمد کسته میگه ما موتر قد روپی ده کار ما. حال ما دیل کدام از یار خوش کنم؟ اگه آدم رو بگیری موتر قد روپی موره، موتر قد روپی رو بگیری آدم موره. بچه تو کار دادی که علی تر زیده؟ ما هیچ کار نکردم. دم زورو از اول خو مرقم می‌کرد دیگه، خبر ندارم مشکل از او چیز خیلی بود. ما اش پرسان می‌کردم و هم قار می‌شد، باز از وقت ما را می‌زد. بچه ما اکثر از تو توغنم، تو نولده خاک هم تو عاجز معلوم نمیشه. خدا خز راهی جورا مورا پیش بخشی نورده، کم بایک فوتبال موتبال چی بخشی نداده، کار ده تو. ره دیده بچه ورزشکار هم بخی کلکومه شگل لیشته. او خدا مار خو نمی‌خواست، در روز اول نمی‌خواست. مار کم قنجگی از ما بد رفتاری می‌کرد همیشه. مار چیز قنجگیش می‌گفتم و ات گپ نمی‌زد، قنجگی از ما زوخت مار می‌زد. او بچه کسته بچه بدرفتاری نیه، دیده که از دیستی که مهربان هستم، از قوارش معلوم میشه دیگه. حتما اگو تو را تو گفتی از رایشی. راست میگن، فولدر خور بخی آتی تر داده. اون خوشمت گوی آتی تر دیگه. فولدر 2005 مدل، رنگ سرخ، کاش دیگه رنگ بود. قدر فولدر فولدر نکن. شما زندگی از ما مهم بخشه شما یا پیسه میسه؟ ورید خاکمیال پیسه باشه، چطور خوبه؟ از این رفقای اخباری خوب خوب کلام بشی میگردی، امو کار گفت در وقت کنو، در تایم کنو، تو چه خمونی؟ حتما تو زبان بازی که از رایشی. حال ما جواب امزی جونی مرگ بچر چیز بگیم؟ حال از درگاه بور شد رفت، قد از من گفت قد بیتم فولدر قد پیسه که نباشد چمر دو شخنم. حال تو راضی دمی پیری مو بیتم دو شخ شنی؟ بدنامی زور دک جا کنم از یک دور. آقا، تای خود تو چرا در روز اول مردی؟ از وقت پیش از اون مو پیسه داشتی. لا حول ولا قوه. نخورده، یک شمه از ما روپی می‌طلبین، یک شمه از ما شوی خوب می‌طلبین. خو چیز کار کنم ما؟ ما خود خو دو بخش می‌تنم؟ امو خوب بچه، راست میگه تو. اید خوب بچه. مو کی اندازه از با پیسه درو آقا، ده پیسه شما نه، دمونجی که ما بودم یک روز دمونجی نمادی، به خدمت نمادی. بچه، چیز بگم قد شما. دیده کن روپی که میره یگو هزاری در مو میرسه، اکتا بوی بانگ رو میده موتر نواری دلی. او بچه، حال که چیز کار کنی؟ حال در نظر از تو پس همونجی موری یا که یگو طلاق ملاق نگی تو نخورده، بعد دیگه رقم معلوم میشه. ما دیگه ده اونجا نمورم، من گفتم دیگه. او نخورده، او نگه، او نخورده اینا برده. اون زول بچه زیادتر تو کی پیدا نی؟ دمزو روز اول او امو رقم موکد قنجیگه از ما. شما باید به خدمت نمادین. ما قدر گفتم که تلاش کردم که او خوب شد، مقصد نشد دیگه. بخشی خوب شد، اونج تلاش کده. آدم تلاش نکنه، مونج پرده یخ کنه. ما که امو خاتون ما مقص مفهمم. تو تلاش کده که تو تاک خناته خو بایی. زندگی از ما میال مهمه یا پیسه؟ بخشی از مو شوی تو مهمه قد روپی شی. حالا مو که پس بای موتر قد روپی استدا ببره، ما جواب لاله چیز بدیم؟ او خود شی مار طلاق دیده. کی؟ خود شی مار بور کد از خانه، بخشی خیلی پیسه رو می‌بره دیگه. لا حول ولا. بچه، آدم زندگی قد خوبی بدیش قبول منه. ما راته چیز لزی دناک ده. ما میشتم ده گیرش دیگه. تو اونجی میشیشتی. حالا آبروی مور پیش مردم مبری. ته ریزه مردکه نیست نه؟ ما کار ندارم، مقصد دیگه ما دیگه ده اونجا نمور. نول شما دخترو ده خاک کنه، خاک انجغه زی چیم توخ کو. سم روی بیدی ده خانه. تو چما اکثر ما کټه کټه نکو، این دختر از تو یا. ما که برو پرتم کردی که پس مو رفته. دختر از تو یا، مو تو ریل گشته، یعنی تو پس ما یا ده خانه. بچه از من بگم موتر قد فولدر اگه نه تو دوش اخنم. اوز پیش رفتانیه، خون از تو در رگایم زایه. چیز از پیش رفتایه؟ این دختر، این دختر. از اول تا آخر ده خانه ما می‌زدم، تو می‌گفتی نه، زمین نازدانه، یا نازدانگی شوش مونی دیگه. تو خودت هم کارای خیلی میتر معلومی دیگه. که صبح تا بال رفته یک بل گندینه نورده. حالا میشه روزه قد چیز خیلی واز کنی در نظر تو؟ تو برو وضو کو، نماز کو، نان از من بتل دیگه، چه کس تورتورن نیم. خیر، تو بال برو نماز کن، خدا مهربانه دیگه. آره، خدا مهربانه. دست شما خون جگر، خون جگر میگه. صبح تا بال بچه تو باش، آدم از گشنگی خواب نه. این شو خدرم است، بچم چیز خواب سر باد. برو، برو، خدا مهربانه، برو آته ماما. ای خدا، خدا هم از جا مندم، دختر زود برآمد. بچه اونجا دیونگین پیسه گفته آتش ده خانه. کار کنم قد چی خبر ندارم. باش برم بلدیم جا گو زار جور کنم که شاو زوز پسم یا خون جگریش برم شنون. او دیگه رامندیش هم دی پایان چه.